شیطان کے پچھانے، تیݙی عمر کیا ہے؟ اوں آکھے، میݙے سامݨے عمر دا ناں نہ گھدا کرو۔ سمجھ ڳیا ہوسیں، سمجھ ڳیا ہوسیں، سمجھ ڳیا ہوسیں۔ نہ سمجھیں تے سمجھاوݨ میݙی ذمہ داری ہے۔ لچک آوݨی چاہیدی ہے، ذوق آوݨا چاہیدا ہے، شوق آوݨا چاہیدا ہے۔ حضرت عمر نے گوݙے چا سٹن، سر چا نوائے سی، آہدے اللہ دے نبی دیر ہو ڳئی ہے، دیر تے تاخیر دی میں معذرت کراں۔ ساری زندگی میݙا نبی اے جیݙا خوش نہیں ہویا، جیڑھا عمر دی ہدایت تے میݙا نبی خوش ہوئے۔ آپ میرے نبی نے نعرۂ تکبیر بلند کیتے۔ جبریل آسمان توں آئے، آ کر کے آہدے، اوئے شالا کھلدے رہو محمد کریم، اوئے شالا کݙاہیں نہ رووو محمد کریم۔ اڄ تہاݙے چہرے تے ہنسی ݙیکھ کے اللہ وی عرش تے بڑا خوش ہے۔ تے اڄ وی دار ارقم وچ رکعتاں پڑھوں تے عمر دی ہدایت دا کیا فائدہ؟ اڄ وی اگر بیت اللہ وچ رکعتاں پڑھݨ نہ ونڄو تے عمر دے ایمان دا کیا فائدہ؟ اٹھو میرے نبی، میں اڳوں تھینداں، میں ݙیہداں کیڑھا ہے جیڑھا اپݨی گھر والی کوں بیوہ کراوے، میں ݙیہداں اڄ کیڑھا ہے جیڑھا اپݨے ٻچے کوں یتیم کراوے، میں ݙیہداں اڄ کیڑھا ہے جیڑھا اپݨی انگلی تہاݙو کھڑی کرے، میں ݙیہداں اڄ کیڑھا ہے جیڑھا میلی اکھ تہاݙو کرے۔ ذالیں پچھدن، دھیریں پچھدن، عورتاں پچھدن، کیوں نہیں وے ٻاہر ڳئے؟ نبی دا مقابلہ کیوں نہیں کریندے؟ انہاں کہیا، اڄ نبی کلھا نہیں آیا، اڄ اللہ دا انتخاب نال ہے، اڄ نبی دی مراد نال ہے، اڄ اسلام دی غیرت نال ہے، اڄ ایمان دا کرشمہ نال ہے، اڄ جنت دا دلہا نال ہے۔ بھلا کون ہے جیڑھا خطاب دے بیٹے عمر دو ونڄے؟ امام معصوم ہن تے نکاح وی معصوم ہے۔ اگر نکاح معصوم ہے تے عمر وی معصوم ہے۔ رحماء بینہم۔ ام عائشہ تے عمر دے وݙے احسان، جیڑھے ویلے ساری دنیا بکواساں ودی کریندی ہئی، ام عائشہ دی پاک دامنی دے بارے جݙاں ساری دنیا بھونکدی ودی ہئی، ام عائشہ دی عزت تے آبرو دے بارے جیڑھے ویلے مجلس لڳی ہوئی ہئی، عمر نے تلوار کڈھ گھدی ہئی۔ دلیر عمر، ماواں دا وفادار عمر، غیرت مند عمر، ماواں دی عزت تے تلوار نیام وچوں کڈھݨ والا عمر۔ آہدن اللہ دے نبی وت حکم چا ݙیو ہا، میں اپݨی اماں دے دشمناں دیاں گردناں لہا کے تہاݙے قدمیں چ رکھ ݙیواں۔ اللہ دے نبی فرمائے، ایں نہیں سے کریندے۔ اچھا، آکھݨ لڳن، جے ایں نہیں وے کریندے، ول جئیں شادی کروائی ہے، اوندے فیصلے دی انتظار کرو۔ تے حضرت عمر جیڑھا 22 لکھ مربع میل دا حکمران ہے، ایویں ہتھ چاتن سی، پلو پھیلائے سی، دامن پھیلائے سی، منگدا کیا پئے؟ مکان نہیں پیا منگدا، پیسہ نہیں پیا منگدا، رقبہ نہیں پیا منگدا، جاہ و جلال نہیں پیا منگدا، چودھراہٹ نہیں پیا منگدا، لمبرداری نہیں پیا منگدا۔ ایویں دامن پھیلا کے، ہتھ چا کے، رو کے آہدے، پروردگارا، تیݙے میݙے اتے وݙے احسان ہن۔ کپڑے پھٹے پراݨے، گزارا تھی ویسی۔ روٹی پاݨی ملے نہ ملے، میں عمر دا گزارا تھی ویسی۔ مرݨا تاں برحق ہے اللہ پاکا، میݙی دلی تمنا ہے میں عمر کوں شہادت دی موت نصیب فرما۔ عمر نماز کھڑا پڑھیندے، ظالم نے آ کے پیٹ تے خنجر مارے، حضرت عمر ڈھہہ پئے۔ اللہ آہدے ول اساں شہادت وی ݙتی تے نبی دے شہر اچ وی ݙتی۔ دعا ایجھی ساکوں پسند آئی ہئی، اساں اینجھے راضی تھئے تے عمر کوں شہادت نبی دے مصلے تے عطا فرما۔ اڄ عمر شہید نہیں ہویا، اسلام شہید ہو ڳئے۔ ہک ݙینہوار اللہ دے نبی رات دا جاڳدے ٻیٹھے ہن، ایویں پلو چا پھیلائے نے، ایویں ہتھ چا پھیلائے نے، ݙاڑھی پس ڳئی ہے میرے نبی پاک دی، روندے ٻیٹھے ہن، چولا پس ڳئے میرے نبی پاک دا۔ ادھی رات the time آ، اللہ پاک نے فرمایا، میرا نبی خیر تے زیادہ ݙکھی لڳدئیں۔ اللہ پاکا کیویں ݙکھی نہ ہوواں، عمار بن یاسر دا خاندان شہید ہو ڳئے، حضرت خبیب کوں وی ظالمیں مار سٹے، حضرت خباب دی کنڈ زخمی کر سٹی نے، حضرت بلال کوں گرم ریت تے لیٹے نے، نے، جیڑھا جیڑھا میری نبی دی نبوت منیندے، جیڑھا جیڑھا تیری توحید منیندے، ظلم دی چکی اچ پسدا پئے۔ اللہ سئیاں، میں محمد بے قرار ہاں، اللہ سئیاں، میں بڑا ݙکھی ہاں، ربا، میں تیرا پیغمبر اداس ہاں۔ اللہ پاک نے فرمایا، میرا نبی چاہندا کیا ہے؟ تیری اداسی کیویں مکسی؟ اللہ، شیر جوان ہک مکے چ ودا ہویا ہے، لمبا جیہاں قد سی، تے دلیری دا وی بادشاہ ہے، دانائی دا وی بادشاہ ہے، تے بہادر وی ہے، تے سردار وی ہے۔ اللہ نے فرمایا، کون ہے؟ اللہ سئیاں، خطاب دا بیٹا ہے، جیندا ناں عمر ہے۔ اللہ، جے اسلام دا جھنڈا بلند کرنا ای، عمر کوں ہدایت چا ݙے۔ اللہ، جے خباب دے بدلے گھناوݨے نی، عمر کوں ہدایت چا ݙے۔ میں جتنا مرضی آکھیں رووݨ تے تیار ہاں، اڄ میں مصلے توں نہیں اٹھدا۔ اللہ سئیاں، میکوں عمر ݙے، اللہ میکوں عمر ݙے، اللہ میکوں عمر ݙے۔ اللہ اسلام دی عزت بݨا عمر، اللہ ایمان دی غیرت بݨا عمر، اللہ عورتیں دا حیا بݨا عمر، اے اللہ جنت دا بہادر بݨا عمر، اے اللہ اسلام دا سپہ سالار تے سپاہی بݨا عمر۔ اللہ نے فرمایا، میرا پیغمبر، ہتھ اپݨے جھکے کرو، ہنجوں اپݨا صاف کرو۔ میں وعدہ کرینداں، ایݙو سویرے دنیا دا سورج طلوع تھیسی، ایݙو میں اللہ عمر دی ہدایت طلوع کر چھوڑیساں۔ سویر the time تے میرے نبی راہ ٻیٹھے تکیندن تے عمر دی انتظار ٻیٹھے کریندن۔ حضرت حمزہ ٻیٹھے ہوئے ہن رضی اللہ عنہ، صحابہ ٻیٹھے ہوئے ہن۔ ایویں دھوڑ اٹھی ہے، گھوڑا تیز آندا پئے۔ حضرت حمزہ آہدن، ایں طریقے تے گھوڑا مکے اچ عمر چلا سڳدے، ٻیا کہیں دی جرات نہیں جو دھوڑو دھوڑ کر کے سواری چلاوے۔ لڳدے عمر ساݙو آندا پئے۔ اللہ دے نبی، جے عمر دے ارادے چنڳے نہیں، اڄ میں حمزہ دی تلوار عمر دی گردن کٹ ݙیسی۔ میرے نبی سئیں رو پئے، فرمایا، حمزہ، تلوار اپݨی نیام وچ پا، اڄ عمر اپݨی مرضی نال نہیں پیا آندا، میݙے رووݨ والے آنسو دا مل بݨ کے آندا پئے۔ اڄ عمر میݙے پسیے ہوئے چولے دا نتیجہ بݨ کے آندا پئے۔ اڄ عمر میݙے رات دے رووݨ دا ثمر بݨ کے آندا پئے۔ اڄ عمر اسلام دی غیرت بݨ کے آندا پئے۔ اڄ عمر ایمان دی بہادری بݨ کے آندا پئے۔ اڄ عمر اللہ دی مراد بݨ کے آندا پئے۔ اڄ عمر ہدایت دا سرشار بݨ کے آندا پئے۔ حضرت عمر آئے، سواری کوں پتھر دے نال لہاں چا کیتا، ایویں جلدی جلدی آئے، تلوار تلے تھئی ہوئی ہئی۔ اگر غلط ارادہ ہووے ہا، تلوار اتے ہووے ہا، تلوار تلے تھئی ہوئی ہئی، قریب آئے۔ حضرت حمزہ تلوار کڈھݨ لڳ ڳئے، آپ نے فرمایا، نیام وچ پا۔ اللہ دے پاک پیغمبر ایویں ٻیٹھے ہن، حضرت عمر نے گوݙے چا سٹن، سر چا نوائے سی، آہدے، اللہ دے نبی، دیر ہو ڳئی ہے، دیر تے تاخیر دی میں معذرت کرینداں، بس ہتھ ودھاؤ چا، کلمہ پڑھاؤ چا تے مسلمان بݨاؤ چا۔ ساری زندگی میݙا نبی اے جݙاں خوش نہیں ہویا، جیڑھا عمر دی ہدایت تے میرا نبی خوش ہوئے۔ آپ میرے نبی نے نعرہ تکبیر بلند کیتے تے اللہ دے نبی خوش تھئے ٻیٹھے ہن۔ صحابہ نے وی نعرہ ماریے۔ تھوڑی دیر دے بعد جبریل آسمان توں آئے، آ کر کے آہدے، اوئے شالا کھلدے رہو محمد کریم، اوئے شالا کݙاہیں نہ رووو محمد کریم۔ اڄ تہاݙے چہرے تے ہنسی ݙیکھ کے اللہ وی عرش تے بڑا خوش ہے۔ عمر دی ہدایت دی مبارکباد بھیجی ہے عرشاں والے رب نے، تے میں جبریل تہاکوں مبارک ݙینداں۔ حضرت عمر آ ڳئے، نعرے پئے لڳدن تے خوشی پئی ہوندی ہے۔ حضرت عمر کوں نبی سئیں فرمائے، اٹھو، صفاں بݨاؤ، اتھائیں دار ارقم وچ ٻہہ کے ݙو رکعت نماز پڑھدے ہیں، اللہ دا شکر ادا کریندے ہیں۔ حضرت عمر آہدن، سوہݨیو، دار ارقم وچ کیوں، بیت اللہ وچ کیوں نہ؟ اللہ دے نبی فرمائے، ظالم پابندی لائی پئن، میکوں میرے یاریں کوں بیت اللہ وچ نہیں آوݨ ݙیندے۔ حضرت عمر آکھے، جے اڄ وی دار ارقم وچ رکعتاں پڑھوں تے عمر دی ہدایت دا کیا فائدہ؟ اڄ وی اگر بیت اللہ وچ رکعتاں پڑھݨ نہ ونڄوں تے عمر دے ایمان دا کیا فائدہ؟ اٹھو میرے نبی، میں اڳوں تھینداں، میں ݙیہداں کیڑھا ہے جیڑھا اپݨی گھر والی کوں بیوہ کراوے، میں ݙیہداں اڄ کیڑھا ہے جیڑھا اپݨے ٻچیں کوں یتیم کراوے، میں ݙیہداں اڄ کیڑھا ہے جیڑھا اپݨی انگلی تہاݙو کھڑی کرے، میں ݙیہداں اڄ کیڑھا ہے جیڑھا میلی اکھ تہاݙو کرے۔ حضرت عمر اڳوں ہن، ایویں للکار کے آہدے ویندن، اوئے مکے دے کافرو، اگر کہیں اچ جرات ہے، اللہ دے نبی دا راہ روکو۔ جیڑھا دروازہ کھڑکی کھولے، نظر عمر تے پئے ونڄے، دروازے بند کر ݙیون۔ ذالیں پچھدن، دھیریں پچھدن، عورتاں پچھدن، کیوں نہیں وے ٻاہر ڳئے؟ نبی دا مقابلہ کیوں نہیں کریندے؟ انہاں کہیا، اڄ نبی کلھا نہیں آیا، اڄ اللہ دا انتخاب نال ہے، اڄ نبی دی مراد نال ہے، اڄ اسلام دی غیرت نال ہے، اڄ ایمان دا کرشمہ نال ہے، اڄ جنت دا دلہا نال ہے۔ بھلا کون ہے جیڑھا خطاب دے بیٹے عمر دو ونڄے؟ کون ہے جیڑھا عمر دا مقابلہ کرے؟ بیت اللہ اچ وی نعرے وڄدے رہ ڳئن، ݙو رکعتاں وی پڑھیاں رہ ڳئن۔ اماں جان سیدہ، میرڑے کیندرا، طیبہ طاہرہ حضرت اماں جی حضرت عائشہ رضی اللہ عنہا تے جیڑھے ویلے بہتان لڳا ہا، پتہ ہے؟ مدینے دی فضا وی عجیب ہئی۔ نبی سئیں ٻاہر نہ نکل سڳدے ہن۔ تے حضرت عائشہ کوں آکھے نے، ونڄ اپݨے پیو ماء دے گھر۔ ہک لحظہ نہ جدا تھیندے ہن، توں ونڄ اپݨے پیو ماء دے گھر۔ تے دنیا تبصرے وچ، جیندے ہتھ اچ جیڑھی ڳالھ آئی، اوں ٹھوک ماری ہے۔ میرے نبی سئیں ہر نماز اچ روندے ہن، ہر منٹ اچ روندے ہن۔ آپ نے صحابہ کوں کٹھا کیتے، فرمایا، میکوں رائے ݙیو، عمر توں ݙسا، عثمان توں ݙسا، علی توں ݙسا، تہاݙا عائشہ دے بارے کیا خیال ہے؟ رائے پئی تھیندی۔ بار بار پچھدے ٻیٹھن، چپ۔ او یار، تہاکوں پچھدا ٻیٹھاں، تہاݙا کیا خیال ہے؟ میں اپݨے دی سوچ پچھݨا چاہنداں۔ مجمع دے وچوں آواز آئی ہے، اللہ دے نبی جی ڈھیر پریشان وی ہو، حضرت عائشہ کوں طلاق چا ݙیو، تہاݙے واسطے عورتیں دی کمی کائنی، اللہ ٻیاں ݙے ݙیسی، تے جان چھڑواؤ، دنیا ڳالھیں وی نہ کریسی۔ میرے نبی سئیں ڈھیر رو پئے، ݙکھی تھئے۔ تے نال ہی حضرت عمر کھڑے تھئے، آہدن، اللہ دے نبی، میݙی ہک گزارش ہے، پہلے اے ݙسو، تہاݙی شادی عائشہ نال کرائی کئیں؟ نہیں سمجھ آئی۔ آپ آہدے ہاوے، جبریل ریشمی کپڑا چا کے آندا، أن أكشفها فإذا هي أنت۔ جیڑھے ویلے ریشمی کپڑا میں کھلیندا ہم، عائشہ دی تصویر ہوندی ہئی۔ میں پچھدا ہم، جبریل، اے کون ہے؟ حضرت جبریل آہدے ہن، صدیق دی بیٹی صدیقہ ہے، جیکوں اللہ پاک نے تہاݙے حرم وچ ݙیوݨ دا فیصلہ فرما ݙتے۔ اللہ دے پاک نبی فرمایا، عمر، جے صحیح جواب پچھدئیں تاں میݙا کوئی کم اپݨی مرضی دا نہیں ہوندا۔ اللہ پاک دا ایہو فیصلہ۔ حضرت عمر نے تلوار نیام وچوں کڈھ گھدی ہے تے تلوار دے نکلݨ دی آواز وی پریں تک سݨائی ݙتی ہے۔ آہدن، اللہ دے نبی، وت حکم چا ݙیو ہا، میں اپݨی اماں دے دشمناں دیاں گردناں لہا کے تہاݙے قدمیں چ رکھ ݙیواں۔ اللہ دے نبی فرمائے، ایں نسے کریندے۔ اچھا، آکھݨ لڳن، جے ایں نہیں وے کریندے، ول جئیں شادی کروائی ہے، اوندے فیصلے دی انتظار کرو۔ جیڑھا فیصلہ رب کریسی، ساݙے کنے فیصلے کیوں پئے کرویندے ہو؟ اللہ دی قسم چا کے آہداں، میرے نبی نے اپݨا ہتھ کھڑا کیتے، حضرت عمر دے مونڈھے تے رکھے نے تے فرمائے نے، عمر، تیݙے انہیں جملے چ اتنا وزن ہے کہ میں محمد کریم دا سینہ ٹھر ڳئے۔ یار، تیں اڄ میݙا حوصلہ ودھا ݙتے، یار، تیں میݙی ٹینشن دور کر ݙتی ہے۔ بس ٹھیک ہے، میں وی انتظار کرینداں عرشاں والے رب دے فیصلے دی، تساں وی انتظار کرو۔ میٹنگ کینسل ہے۔ اللہ دے نبی لڳے ڳئے ہن حضرت اماں عائشہ دے گھر، دروازہ کھڑکائے نے، حضرت عائشہ دی اماں آئی ہے، آکھݨ لڳی، اوئے کون ہے او دروازہ کھڑکاوݨ والے؟ ساکوں کجھ نہ آکھیا کرو، اساں ایں نسے جیویں دنیا ودی آہدی ہے۔ اللہ دے نبی فرمائے، ام رومان، میں اللہ دا نبی آیا کھڑاں۔ جلدی نال دروازہ کھولے، حضرت عائشہ دی اماں نے۔ اللہ دے نبی آہدن، پہلے اے ݙسا عائشہ کتھ ہے؟ حضرت عائشہ دے بارے انہاں دی اماں آہدی ہے، جݙاں دا انہاں کوں پتہ لڳے، او ہک پاسے علیحدہ کمرے اچ چادر تے مصلیٰ وچھا کے نہ کشے کھاندی ہے، نہ کشے پیندی ہے، یا تلاوت دی آواز ہے، یا رووݨ دی آواز ہے، یا نفلیں دی آواز ہے، بس ولا ساکوں ٹکرݨ گوارا نہیں کریندی۔ اللہ دے نبی فرمایا، عائشہ کوں آکھو میں تہاݙے نال ڳالھ کرݨا چاہنداں۔ حضرت عائشہ آئی ہے، آہدی ہے، میں اوں ویلے سݨدی ٻیٹھی ہاں ڳالھیں، اپݨے کمرے اچ ٻیٹھی ہاں، میرا دل آہدا ہا میں جلدی نال بھڄاں تے نبی پاک دے پاک دامن نال چمٹ ونڄاں تے ایویں رووݨ لڳ ونڄاں تے اپݨے دل دا سارا بھار کڈھ ݙیواں۔ لیکن وت میکوں خیال آئے، سپریم کورٹ دی عدالت اچ جیڑھا کیس دائر کیتی کھڑی ہئیں، ذرا اوں فیصلے دی وی انتظار کر۔ اللہ دے نبی سݙے، میں کہ سوہݨا میں حاضر ہاں۔ آپ نے فرمایا، عائشہ گھبرا نہ، اڄ میں کچاری لائی ہئی، میٹنگ کیتی ہامی، اجلاس کیتا ہامی، اڄ تیݙے روحانی پتر عمر نے وݙا جملہ لائے۔ سبحانک ھذا بہتان عظیم۔ جیڑھے ویلے ایران فتح ہویا، ایران دے بیت المال غنیمت دے وچ ہک شہزادی وی آئی، جیندا ناں شہر بانو آئی، او وی لونڈیاں چ آئی، او وی مال غنیمت چ آئی۔ سارے آکھݨ لڳ ڳئے، امیر المومنین، آپ نکاح چا کرو، یا وت اپݨے بیٹے عبداللہ بن عمر دا نکاح چا کرو، ایں ایران دی شہزادی دے نال۔ حضرت عمر آہدن، ٹھیک ہے، سویرے میں مدینے دے کئی شہزادے نال ایندا نکاح کر ݙیساں۔ سارے آکھݨ پئے ڳئے، عبداللہ بن عمر نال نکاح تھیسی۔ جیڑھے ویلے سویر تھئی ہے، سارے کٹھے تھی ڳئے۔ ایران دی شہزادی شہر بانو دا نکاح حضرت سیدنا عمر کہیں دے نال کروین، ہر کوئی ݙیکھݨ والا۔ آپ نے جیڑھے ویلے نکاح دا وقت قریب ہے، آپ نے سڄے کھٻے ݙیکھ کے فرمایا، نبی دا شہزادہ حسین کتھ ہے؟ حضرت حسین دی شادی شہر بانو نال ہوئی، بیٹا پیدا ہویا زین العابدین۔ زین العابدین دی شادی ہوئی، بیٹا پیدا ہویا جعفر صادق، جعفر صادق دی شادی ہوئی، ول باقی امام پیدا ہوئے، باقی امام پیدا ہوئے، باقی امام پیدا ہوئے، جنہیں کوں معصومین آکھیا ویندے۔ 12 امام۔ اہل تشیع دے نزدیک آہدن ساݙے امام برحق ہن، لیکن عمر دا ایمان نسے منیندے۔ ساݙے امام برحق ہن، عمر دا ایمان نسے منیندے۔ اوئے میں کہ امام تہاݙے جیڑھے شادی دی برکت نال پیدا ہوئے، اوں شادی دا نکاح پاوݨ والا امیر المومنین حضرت عمر ہا۔ اگر امام معصوم ہے تے نکاح وی معصوم ہے، جے نکاح معصوم ہے تے نکاح پاوݨ والا عمر وی معصوم ہے۔ اگر عمر چنڳا نہیں، نکاح وی چنڳا نہیں، جے نکاح چنڳا نہیں تے 12 امام وی چنڳے نہیں۔ امام معصوم ہن تے نکاح وی معصوم ہے۔ اگر نکاح معصوم ہے تے عمر وی معصوم ہے۔ رحماء بینہم۔ سارے سویرے آہدے ودے ہوون، جلال پور دے ڳلیاں اچ، سارے علاقے دے وستیاں اچ ودے آہدے ہوون کہ یار اہل حدیث نا مولوی آہدا، شہید کی جو موت ہے وہ قوم کی، شہید کی جو موت ہے وہ قوم کی۔ حضرت سیدہ حفصہ آہدن، ابا جی، تہاݙی دعا میکوں سمجھ نہیں آئی۔ تساں آہدے ہو میکوں شہید وی تھیوݨے تے تھیوݨا وی امن والے شہر مدینے پاک اچ ہے۔ ابا جی، مدینے اچ لڑائی تھیوݨی نہیں، تساں شہید ہووݨا نہیں۔ کینجھی دعا ٻیٹھے کریندے ہو؟ عمر دا عقیدہ کیا ہئی؟ آکھݨ لڳن، میری بیٹی ہے، میں عمر دا یقین ہے، اللہ وسیلے تے وسائل تے سبب پیدا کرݨ تے آوے تے اللہ کرݨ تے قادر ہے۔ ٻولیندے نہیں وے؟ اللہ کرݨ تے۔ اللہ، ول کیا ہویا؟ اللہ دے فجر دی نماز پئی پڑھیندی ہے، عمر نماز کھڑا پڑھیندے، ظالم نے آ کے پیٹ تے خنجر مارے، حضرت عمر ڈھہہ پئے۔ اللہ دے ول اساں شہادت وی ݙتی تے نبی دے شہر اچ وی ݙتی۔ دعا ایجھی ساکوں پسند آئی آئی، اساں اینجھے راضی تھئے تے عمر کوں شہادت نبی دے مصلے تے عطا فرما۔ شہادت وی ݙتی سے، مدینے وچ ݙتی سے تے مصلے رسول تے ݙتی سے۔ حضرت عمر ڈھے پئے، عبدالرحمن بن عوف دا ہتھ پکڑے نے، مصلے تے کھڑے نے۔ فتناول ید عبد الرحمن بن عوف فقدمہ۔ آہدن میݙی خیر، لوگیں دی نماز دی فکر کر، نماز دی فکر کر۔ جیڑھے ویلے نماز مکمل ہوئی ہے، حضرت عمر آہدن کون ہے؟ آہدن مجوسی ہے۔ آکھے نے الحمدللہ، اللہ دا شکر ہے۔ حضرت سیدنا عمر آہدن عبداللہ کتھ ہے؟ جی ابا جی میں حاضر ہاں۔ فرمایا میں عمر دی ہک ٻی تمنا وی ہے۔ عبداللہ، جی ابا جی، تہاݙی تمنا تے میری جان قربان ہووے۔ حضرت عمر آہدن عبداللہ، نبی سئیں دی قبر مبارک ہے، نبی سئیں دے کٹھے صدیق اکبر دی قبر مبارک ہے، صدیق اکبر دے کٹھے حضرت سیدہ عائشہ دی جگہ بچی ہوئی ہے۔ میݙا دل آہدے میں صدیق دے کٹھے سماں، میݙا دل آہدے میں اپݨے یاریں دے کٹھے ٻہاراں لاواں، میݙا دل آہدے میں اپݨے یاریں دے پہلو وچ سماں، میݙا دل آہدے میں جیندے کٹھے زندگی گزار ڳیاں، میݙی قبر وی صدیق دے نال ہووے ہا۔ صدیق عمر کوں کوئی جدا نہیں کر سڳدا، اللہ دے نبی کے کوئی علیحدہ نہیں کر سڳدا۔ اچھا ابا جی کیا کرݨے؟ فرمایا ونڄ اماں جان سیدہ عائشہ کوں گزارش کر، اگر اجازت چا ݙیون تے اپݨی جگہ میکوں ݙیون چا تے انہیں دا احسان ہوسی۔ حضرت عبداللہ نے دروازہ کھڑکائے، اندر وچوں رووݨ دی آواز آئی۔ فرمایا کون؟ اماں میں عبداللہ بن عمر ہاں۔ پورا نام ہی نہیں آیا۔ حضرت اماں آہدی ہے پترا اللہ دی مرضی ہے، لڳدا ایویں جو تیݙا بابا ہݨ بچدا نہیں، ݙسا میݙے واسطے کیا حکم ہے؟ اماں جی ابے جی دی تمنا ہے، ابے جی دی تمنا ہے، ابے جی دی تمنا ہے، اپݨی قبر والی جگہ۔ حضرت عمر آہدن میݙی بݨ ونڄے ہا۔ اللہ دی قسم چا کے آہداں، حضرت سیدہ عائشہ رضی اللہ عنہا دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ آکھݨ لڳی، اوئے عبداللہ پترا، اگر کوئی ٻیا منگے ہا میں نہ نہ کراں۔ حضرت عمر کوں میں عائشہ نہ نہیں کر سڳدی۔ میں عائشہ تے عمر دے وݙے احسان، میں عائشہ تے عمر دے وݙے احسان۔ جیڑھے ویلے ساری دنیا بکواساں ودی کریندی آئی، میں عائشہ دی پاک دامنی دے بارے جݙاں ساری دنیا بھونکدی ودی آئی، میں عائشہ دی عزت تے آبرو دے بارے جیڑھے ویلے مجلس لڳی ہوئی آئی، اللہ دے نبی پچھݨ والے ہن، عائشہ دے بارے کیا ارادہ ہے؟ حضرت سیدنا عمر کھڑے تھی کھڑے ہن، آکھیا نے اللہ دے نبی، پہلے تساں ݙسو ہا، تہاݙے بستر تے عائشہ کوں سمایا کئیں؟ پہلے تساں ݙسو ہا، تہاݙے نکاح وچ عائشہ کوں پاتا کئیں؟ اللہ دے نبی انگلی کھڑی کر کے آہدن، عمر، اللہ پاک نے سمائے، اللہ نے نکاح پوائے، اللہ نے انتخاب فرمائے۔ عبداللہ، میں کیویں نہ کراں؟ عمر نے تلوار کڈھ گھدی ہے۔ دلیر عمر، ماواں دا وفادار عمر، غیرت مند عمر، ماواں دی عزت تے تلوار نیام وچوں کڈھݨ والا عمر، اوئے ماواں دا وفادار پتر عمر تلوار کڈھ کے آہدے، اللہ دے نبی، ول اجازت ݙیو، جنہاں لوکاں نے اماں دے بارے بکواس کیتی ہے، میں تلوار نال انہاں دا سر قلم کر کے تہاݙے قدمیں چ رکھ ݙینا۔ نبی سئیں فرمایا، عمر، ایں نہیں کرݨا، ول کوئی ٻی ڳالھ کر۔ حضرت عمر آہدن، تساں وی چپ کر ونڄو، میں وی چپ کر وینداں، تساں وی انتظار کرو، میں وی انتظار کرینداں، عائشہ وی انتظار کرے، صدیق وی انتظار کرے۔ عمر کیڑھی انتظار اچ؟ حضرت عمر آہدن، سارے انتظار کرو، جیڑھا فیصلہ عرشاں والے رب دا آوے، ساریاں واسطے اوہو فیصلہ حتمی ہوسی۔ اللہ دے نبی فرمائے، واہ وے عمرا، شالا زندگی رکھے اللہ تینی، تیں میری پریشانی دور کر ݙتی ہے۔ اللہ دی انتظار ہے، اللہ دی انتظار ہے۔ حضرت نبی کریم جیڑھے ویلے اماں عائشہ دے دروازے تے آئے تے آپ فرمیندن، عائشہ کتھے ہے؟ انہیں کہ حضرت عائشہ بند کمرے اچ مصلے مصلیٰ وچھا کے اللہ دے نال باتاں پئی کریندی ہے۔ اللہ دے نبی فرمائے، عائشہ کوں سݙو۔ حضرت عائشہ آ ڳئی ہے۔ جی میرے آقا، میں حاضر ہاں۔ آپ نے فرمایا، عائشہ، ہݨ میکوں ساری تفصیل ݙس۔ اماں آہدی ہے، سوہݨا، میں معذرت کریندی ہاں، جیکوں ݙسݨی ہامی میں ݙس ݙتی ہے۔ جیکوں ݙسݨی ہامی، ٻولیندے نہیں وے۔ جیکوں ݙسݨی ہامی، ہائی کورٹ وچوں ریجیکٹ تھئی ہئی، سپریم کورٹ ݙس ٻیٹھی ہاں۔ بس آکھو اللہ ڄاݨے، اوندا کم ڄاݨے، میں وی انتظار اچ ہاں۔ میرے نبی فرمایا، عائشہ، توں وی انتظار کر، میں تیکوں ایہو کجھ ݙسݨ آیا ہاں۔ میں وی انتظار اچ ہاں، تے اڄ تیکوں ہک ٻی ڳالھ وی کرݨ آیا ہاں۔ اڄ تیݙے حق اچ سب توں پہلا نعرہ خطاب دے پتر عمر نے لایا۔ اڄ تیݙی عظمت دا چرچا خطاب دے بیٹے عمر نے کیتے۔ حضرت عمر رضی اللہ عنہ شہید ہو ڳئے، اللہ کریم نے شہادت نصیب فرمائی۔ حضرت عمر دی شہادت جݙاں تھئی، پتر عبداللہ کوں سݙ کے آہدن، میݙا دل آہدے جتھاں نبی تے صدیق ستے ہوئے ہن تاں نال حضرت عائشہ نے اپݨی قبر دی جا بچائی ہوئی ہے۔ عبداللہ، ونڄ ذرا اماں عائشہ کوں آکھ، ایہا جا تے میکوں ݙیوے چا۔ حضرت عبداللہ ڳئے، آہدن، اماں جی، ابے جی دی ایویں خواہش ہے۔ حضرت عائشہ رو پئی۔ فرمایا، عبداللہ، عمر کوں آکھ اجازت گھنݨ دی لوڑ ہی نہیں، میں عائشہ ساریاں دے احسان لہا سڳدی ہاں، تیں عمر دے احسان نہیں لہا سڳدی۔ میکوں یاد ہے تیݙی تلوار دی او چمک جیڑھی نیام وچوں کڈھ کے آکھیا ہاوی، اماں دے دشمنیں دی گردن لہیساں۔ بس میکوں تیݙے احسان یاد ہن، میں اوں احسان دا بدلہ ایویں ہی ݙیندی ہاں کہ میݙی جا قربان ہے، میں نہ سمساں، تیکوں اپݨے یاریں نال سماوݨ ݙیندی ہاں۔ حضرت عبداللہ کھلدے ہوئے آئے، ابا جی، اماں جی نے اجازت ݙتی ہے۔ رو پئے، آسمان دو ݙٹھا، فرمایا، اللہ، تیݙا احسان عمر کیویں لہا سڳدے؟ نال آہدن، عبداللہ، جیلے میݙی روح نکل ونڄے، میݙا جنازہ چا ونڄو، ولا ہک واری پچھ آویں۔ ولا متاں جیندیں دا میݙا احترام کیتا ہوونے، بعد اچ متاں انہیں دا ارادہ تبدیل تھی ونڄے۔ جیڑھے ویلے روح پرواز تھئی، جنازہ چا کے ڳیا، حضرت علی پاک نال ٻیٹھے ہن۔ حضرت عبداللہ نے وصیت تے عمل کیتا، اندر کے اماں جان دا دروازہ بند ہا، دروازہ کھڑکائے نے، جواب نہیں آیا۔ عبداللہ بن عمر دے الفاظ میں لکھینداں، حضرت عبداللہ آہدن، میں سلام کرݨ رہ ڳیا، اندر وچوں رووݨ دی آواز آندی آئی۔ تے نال آکھݨ لڳی، عبداللہ، میں اپݨی ڳالھ تے قائم ہاں، قبر بݨاؤ، عمر کوں یاریں دے کٹھے سماؤ، تے عبداللہ میݙی تعزیت قبول کر۔ اڄ عمر شہید نہیں ہویا، اڄ اسلام شہید ہو ڳئے۔ اڄ عمر شہید نہیں ہویا، اسلام شہید ہو ڳئے۔